Autrefois verdoyant, ce chemin culmine en pente douce, jusqu'au centre de la ville d'Aflou, à 1400 mètres d'altitude. Situé au cœur du massif de Djbel Amour, Aflou fait partie des villes les plus élevées et les plus froides d'Algérie. La légende raconte que le chemin s'est adouci par le passage incessant des caravanes de nomades. Ici, rien n'a changé, ou presque. C'est dans ce vieux marché de tapis à ciel ouvert que se déroulent d'âpres négociations depuis plus d'un siècle. Objet de toutes les convoitises, le tapis de Djbel Amour se vend et s'achète ici. Rouge et noir, couleur de la passion, ce tapis est l'emblème et le signe distinctif des 11 tribus de la région. ايوه هذه شحال الحقبه؟ هذه 35. اياش لما تقعد ثلاثه اياش زيدني شوفك 35 إنك باغي تشتري وباقي نبيع لك. ثلاثه اياش ريحي؟ لا ما نبيعلكش بثلاثة، اوكي نبيع لك ب 35. راح نعاود قاطع في رزقه باعوا. فيه ربعه على ربعه. فيه ربع، فيه زوج متر وشي أرض، وفيه 4 متر طول. سبعه راك صادق على الحق محمد بريقل 400 مترات. لا لا زيدها الصوار ده. زيتون ماك عارف لا باي حاجه شديتها وجيني نزيد واعتيت عليه ما تشد ثاني مساونا وراه بالله داونا الساعه. ها شوف قلت لك آخر كلام 35. هيا رد علي صح. ربي يجيب لك الناس. هذه هي المنطقة نتاع خدمة الفراشات جبل العمور، مشكور في المناطق كما في أرض الجزائر، كاين وين تمشي حتى للخارج، مشهورة. واليوم راها ضعفت حسب الجهد ولا حسب اللهيان نتاع العقول. رانا فيها حتى الخلاص، رانا لابس سياس ولكن ما ناش خاطين هذا المهنة. كل دار راها باعثة هذه تتباع باكاش ما تنتج فيها حجيجة. ضعيف راه يجيب يبيعها، والقاني راه متونس بها راه عاد. Faite de haute laine, Zarbiyet Djbel Amour est tissée de points noués. Coupée long de 4 à 6 cm de hauteur, elle servait autrefois sous les tentes, de lit ou en rabattement comme couverture, d'où son nom le fraîche. En pure laine, Zarbiyet Djbel Amour est une des rares à garder son authenticité. Elle se transmet et fait partie intégrante du trousseau de la mariée. Le proverbe dit qu'une mariée n'est prête à sortir de chez ses parents que quand sa parure de tapis est sous ses pieds. Zarbiyet Djbel Amour est une affaire de femme. Elle tisse, préserve et transmet la tradition à ses filles. كنت
صغيرة عندي 7 سنين نجيبوا الصوف نقصوه ونقولوا احنا نبشموه نقوه يعني، ومن بعدها نقرطشوه نقزلوه ندوه للقطاس نقصوا على القطاس. احنا نهار اللي كي نسقوه كيما راكي تشوفي الوين نسدوا الزربية، نسدوا نديروا له وتاد ونلوحوا كيما سدوها هاد القيام نلوحوه نديروا هاك احنا يعني العرض نديروا له منا ومنا كيما راه مثل الخشبات شوي قصار وتاد ايوا ندرجوا نسدوه ومن بعدها نطوو فوق الخشب هذو نقلبوا كيما هاك ونيروا نديروا النيره ها هي بالك نديروا المطارق النير ومن بعد نبداو بالمطارق هذوك الزربيه. المنسج تاعنا ما يخسرش الحاشيه تاعو ما تكلش تقعد كيما هي. ايوا من بعد نحطوا الرقم واش حبينا كي نعودوا في المنسج نديروا حنايا الرقمه نرقموا بالفضايل بغينا نرقموا اسطنبول نديروا الخنتيشيه عندنا المخلب عندنا شحال من نوعيه رقمي. ومن بعد هذا الوقت هاو جينا نمشوا طالعين معها خدمنا وبعنا وكسبنا منه ماش ما كسبناش خدمتنا. Le marché à Bestiaux-d'Afflou est à lui seul une curiosité. Moutons, vaches et cheval-barbe sortent de ce marché pour voir leur prix doubler, parfois même tripler, à la seule sortie du marché. Après transformation et traitement, la laine est teintée avec des pigments naturels. L'écorce de grenadier, l'indigo, la cochenille, le safran et la pierre d'Alain. Zarbiyet Djebel Amour est un des tapis les plus préservés de l'Algérie. Ses motifs sont autant d'enseignements sur la vie de la région. زربية قديمة ضاربة في القدم من عصور قديمة جدا. لم نتوصل إلى حقيقة أول انطلاقة لها لكنها قديمة جدا. يعرف بأنها هي ديكور الخيمة، كانت لصيقة بالخيمة، لصيقة بالبدوي. يوجد حوالي 40 لوحة لمختلف الأشكال متزاوجة أشكال. لهذا نقدر نتكلموا الأول أشكال مخلب، وهو شكل قديم من ضمن أقدم الأشكال في الناحية. يوجد الخزناجي والاسطنبولي، وهذا متأثر بالعصر العثمانيين، مرور العثمانيين بالجزائر وبالمنطقة. ويوجد أشكال عربية كانت تسمى على الرقام. الرقام يعني الرقام، هو من يخترع الرقمة. هذا الرقام كل رقام له تسمية، له شكل وله تسمية. كاين رسومات قديمة تعني حروف، وكاين رسومات فيها أشكال، مثلا الخزناجية شكل امرأة وولدان. كاين الخزناجي ربما المخلب هو حرف من الحروف الأمازيغية. وكاين أشكال قلت لك لوحات اللي طابلو هذو يعبروا عن عدة أشكال متزاوجة، يعطونا هذه اللوحات هذه كل لوحة واش تعني. Douce et chaude, Zarbiyet Djebel Amour fera toujours partie de la vie des habitants de la vallée.
Elle a accompagné le nomade au rythme des transhumances. Elle l'accompagne aujourd'hui dans sa vie de sédentaire.